زائرین موجود ہن، انہاں نال ڳالھ کرینے، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ کیڑھے علاقے توں تشریف گھن کے آئن اور کیا فرمیسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ بھائی جان، کیڑھی جگہ توں آئے ہو؟ رحیم یار خان سے۔ رحیم یار خان توں، واہ واہ واہ، کیا بات ہے۔ یعنی پورا پاکستان، پوری دنیا ہی آندی ہے۔ تاں کیسا محسوس تھیندا پیا ایں ٹائم بودلہ سکندر سرکار دے روضے دے اندر؟ بالکل جی، دل نوں بہت سکون مل رہیا ہے۔ اور اتھے آئی دا، ہر سال میلے تے آئی دا۔ ویسے اتھے دادو آئے سیگے اسی کم۔ اچھا۔ تے اسی آکھیا سرکاراں دے جانا لازمی، مطلب کہ مہینے اتھے رہے آں دادو۔ اتھوں فیر اڄ چھٹی سانوں ہوئی ہے تے اسی آکھیا سرکاراں دے حاضری لازمی دے کے آئیے، کیونکہ اتھے ساݙے سرکاراں نے، بابا عنایت علی شاہ سرکار سی فیصل آباد دے، دالووال سمندری روڈ دے۔ بابا عنایت علی شاہ سرکار نے آپ بودلہ بہار سرکار دے مچ دے اُتے 14 سال ڈیوٹی دتی ہے جی۔ ٹھیک ہے، انہاں دے عقیدے دے نال اسی وی آئی دا ہے، ماشاءاللہ بڑا دل نوں سکون ملدا ہے اور بڑی تسلی ملدی ہے جی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال ہک ٻیا بھائی وی موجود ہے، میں کوشش کریساں کہ میں انہاں نال وی 1 منٹ دی ڳالھ کراں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کتھوں آئے ہو؟ میں سئیں رحیم یار خان توں آیا۔ تساں وی رحیم یار۔ جی ناظرین، ایں ٹائم میں سرکار بودلہ شہنشاہ دے بالکل روضے دے نال جیڑھی زیارت مبارک ہے، جتھاں کہ سرکار حضرت علی اصغر علیہ الصلوٰۃ والسلام دا جھولا مبارک وی موجود ہے اور حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی اتھاں زیارت وی پئی ہے۔ تاں ناظرین، اتھاں ہک خادم ٻیٹھے ہن، اساں کوشش کریسوں کہ اساں انہاں دے نال وی ڳالھ کروں تے انہاں دے کولوں ڄاݨوں کہ کتنے عرصے توں ڈیوٹی ݙیندے پئن اور کیسا محسوس کریندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے، بالکل صحیح ہے۔ سئیں، تہاݙا ناں کیا ہے؟ تو میرا ناں ثناء اللہ ہے جی۔ ثناء اللہ صاحب، کتنے عرصے توں ڈیوٹی ݙیندے پئے ہو؟ عرصہ میکوں تقریباً اتھے 1 مہینہ، 1.5 مہینہ تھی ڳئے۔ تے بڑی خوشی محسوس کریندے پئے ہیں۔ اچھا، کیڑھے علاقے نال تہاݙا تعلق ہے؟ ساݙا تعلق ڈیرہ اسماعیل خان نال۔ ڈیرہ اسماعیل خان نال، واہ واہ، کیا بات ہے، بڑے خوش نصیب ہو ڈیرے والے ہو۔ ڈیرہ ہووے، ٹانک ہووے، سرائیکستان ہووے، وسیب پورا ہووے، جمل جہان ہووے، تے اتھاں آ کے تاں ہر شے مک ویندی ہے۔ اچھا، کتنی کُ راحت محسوس تھیندی ہے اتھاں ڈیوٹی کر کے؟ جی، اے تاں ہݨ اوندا کوئی اندازہ تہاکوں کتنی کُ راحت محسوس تھیندی؟ کراہت نہیں، بلکہ راحت محسوس۔ اچھا، ٹھیک ہے جی۔ راحت محسوس تھیندی ہے۔ ساݙا دل خوش ہوندا ہے، ہر وقت ساݙا دل مطمئن ہوندا ہے جی۔ بلکہ گھر دے وچ اے خوشی ساکوں نہیں محسوس تھیندی جیڑھی اتھاں محسوس تھیندی ہے۔ اڄ مدینۃ الاولیاء ملتان شریف توں جھوک ٹی وی دی مکمل ٹیم ایں ٹائم سیوݨ دھرتی تے موجود ہے، بلکہ تہاݙے نال اساں موجود ہیں۔ تاں جھوک ٹی وی سرائیکی وسیب دا نمائندہ چینل ہے، کیا آکھسو ایں چینل دے حوالے نال؟ چینل دے حوالے اساں تاں خوشی محسوس کیتی اتھاں آ کے تساں ساݙا حال حوال چاہیا ہے۔ ٹھیک ہے جی۔ سیوݨ شریف دی دھرتی دا، اولیاء کرام دے مزارات دا، لال سئیں دا، بودلہ سرکار دا تساں زیارت وی کیتی، جائزہ وی کیتا، لوکاں دے حالات وی معلوم کیتا۔ اساں تہاݙے اس اقدام دے کول خوش ہیں جی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تاں تساں میرے نال نال رہوݨے، اساں ڄلدے ہیں ول اوں صحن والے پاسے اور اتھاں ونڄ کے اڄ دے ایں پروگرام۔ السلام علیکم ناظرین کرام، تساں ݙیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاݙے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نخواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاݙے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ݙیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاݙی آواز بݨسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔